السلام علیکم ناظرین، میں اختر عبرت اپنے یوٹیوب چینل اختر عبرت کے ساتھ۔ جی دوستو، آج میرے ساتھ ایک میرے وسیب کا ہونہار نوجوان، ذکر اہل بیت لکھنے والا، مدح سرائی کرنے کے لیے تاج محمد تاج کو آج میں نے ڈھونڈ نکالا ہے۔ اور شعبے کے لحاظ سے وہ میسن ہے، مستری کا کام کرتا ہے، میرے ساتھ کام کرتا ہے، لیکن ذکر اہل بیت لکھنا ان کا ایک مشغلہ نہیں، ایک عبادت کا حصہ سمجھا جاتا ہے۔ دوستو، آج میں تاج محمد تاج سے ملتمس ہوں۔ وہ آج ہمیں کچھ اشعار شان اہل بیت، ذکر اہل بیت میں سنائیں گے۔ آؤ چلتے ہیں اس دلربا دوست کے پاس جو اہل بیت سنا کر اس محفل کو، پورے اپنے ذہن کو معطر کرنے کے لیے تاج محمد تاج سناتے ہیں ذکر اہل محمد صلی اللہ علیہ وسلم۔ اور چلتے ہیں پھر سنتے ہیں ذکر آل محمد۔ ماشاءاللہ جی، بسم اللہ۔ تساں ٹائم ݙتے ساکوں۔ ناصر تابعدار، تابعدار۔ توحید دے پاک ارادے دی تصویر امام حسین ہے۔ سبحان اللہ۔ دین اسلام دی دنیا تے تعمیر امام حسین ہے۔ سبحان اللہ۔ قرآن ہدایت ہے جڳ تے تفسیر امام حسین ہے۔ کیوں ݙردی تاج زمانے توں تیݙا پیر امام حسین ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شعر عطا فرمیندے جی۔ واہ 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 واہ، علی علی علی۔ علی علی۔ واہ واہ۔ دین سوکھا تاں نہیں تے محنت لڳی، من گھڑت دلیلاں توں ݙیندا ودیں۔ واہ۔ کوڑ کیݙو آندی قہر تلے ہوسیں، سچ پردے تلے ݙے لکیندا ودیں۔ سبحان اللہ۔ رزق 12 دے صدقے ملیا تیکوں ہے، ویل باطل دے واروں ہوکیندا ودیں۔ سبحان اللہ۔ پنڈ مولا توں کر بخت موکھی ودیں، سر نوکر دے اڳوں جھکیندا ودیں۔ جیو۔ بعد میݙے تہاݙا اے مولا علی، اے آکھیا نبی دا منیندا نویں۔ تاج ٻیڑی کنارے لڳسیا کیویں، سچے پاسے توں خود کوں انیندا نویں۔ آہا، واہ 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 واہ، سبحان اللہ۔ خوش تھی میندیاں لیساں لوساں، 12ویں سئیں دی تانگھ اچ ہوساں۔ تاج مرݨ دے بعد جے میکوں 12ویں سݙیا اٹھی پوساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ واہ۔ السلام۔ بسم اللہ، ݙو چار شعر سݨاؤ سئیں، ہک ݙو منٹ دی ویڈیو مکمل تھی ونڄے۔ سبحان اللہ۔ ماشاء اللہ، ماشاء اللہ۔ علی کو بنا کر ولی کہہ رہا ہے، نہیں اس کا ثانی جلی کہہ رہا ہے۔ نبی کا ہوں حامی، نبی کا ہوں وارث، فخر سے یہ ماں کو علی کہہ رہا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ واہ۔ ماشاء اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ۔ حسین اعلیٰ، حسین افضل، حسین سب کولوں معتبر ہے۔ بے شک، بے شک۔ حسین امن دا درس ݙیندے، حسینی جذبہ وی بالا تر ہے۔ سبحان اللہ۔ حسین محسن کل جہاں دا، حسین بخشش دا ہک سفر ہے۔ بے شک۔ حسین عظمت دا بادشاہ ہے، حسین سخی، حسین امر ہے۔ آہا۔ حسین عابد، حسین زاہد، حسین فاسق دی لائن ݙس ڳئے۔ آہا۔ تاج کلمہ توحید ساری تے کل شریعت حسین ݙس ڳئے۔ سبحان اللہ۔ کیا ملتا ہے حیدر کی عداوت میں تجھے؟ سبحان اللہ۔ ان سے رجس کو خدا نے دور رکھا ہے۔ آہا۔ کہتا ہے تو 14 ہے ہم جیسے، تیرا شجرہ مشکوک ہے، اللہ نے ان میں نور رکھا ہے۔ علی، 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 علی۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ ماشاء اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ۔ جس نے لبیک یا حسین کہا، وہ امامت کی آس ہے۔ سبحان اللہ۔ وفا کا وہ بانی بے سہاروں کی پیاس ہے۔ سبحان اللہ۔ آج تلک شرمندہ ہے فرات جسے تاج ممنون کرنے والا کربلا کو مرشد عباس ہے۔ ہاں، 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 سبحان اللہ۔